مەن ۋەتەندىكى ۋاقتىمدىمۇ ئاشۇنداق ئويلايتتىم. ھەتتا تۈرمىدىكى ۋاقتىمدىمۇ شۇنداق ئويلايتتىم. ھەتتا بەك نەپرەتلىنىپ كەتكەنمەن چەت ئەلدىكى ئۇيغۇرلاردىن. ياتقان ۋاقتىمدا نۇرغۇنلىرىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى چەت ئەلدە بولغانلىقى ئۈچۈن كىرىپ ياتتۇق دەيدۇ. شۇڭا مەن بەك ئويلاپ كېتىپتىكەنمەن. ھەممىسى ئاشۇنداق ئويلايدۇ، مەن ئەمەس. ھەممىسى شۇلارنىڭ ئىشى، ھەممىسى شۇلارنىڭ ئىشى. ئۇلار ئايەردە ئويناۋاتىدۇ، بىز مۇيەردە يېتىۋاتىمىز دەيتتى ھەممىسى. ئەمدى مەن مۇيەردە، مېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىممۇ مېنىڭدىن شۇنداق نەپرەتلىنىۋاتقانمىدۇ؟ مەنمۇ ئويلايتتىم، بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلار نېمىنداق قىلىدىغاندۇ، بىر يولىمىزدا ماڭمامدىغاندۇ دەپ. ئاشتا ئويلاپ كېتەتتىم. بەك نەپرەتلىنىپ كەتكەن ھەتتا چەت ئەلدىكى ئۇيغۇرلاردىن. نامايىشلارغا چىقىۋاتامدىغاندۇ بىز ئۈچۈن؟ بىزنىڭ مۇشۇ يەرگە كىرىپ ياتقىنىمىزنى بىلەمدىغاندۇ دەپ ئويلايتتىم. مەن يېنىپ كەلگەندىن ياقى ئەمدى چۈشىنىپ يېتىۋاتىمەن. چەت ئەلدىكى ئۇيغۇرلارمۇ جىم تۇرماپتۇ، مېڭىۋېتىپتۇ، لېكىن بۇ شاۋچى خىتايلارنىڭ قىرغىمۇ كەپ قويمىسا ئەنە. ما يېقىندا يەنە ئادەم تۇتۇۋاتىدۇ دەيدۇ، سىز ئويلاپ بېقىڭ. ھېچكىم ساق قالمايدىغان ئوخشايدۇ. بۇ خۇدايىم ئاسانلىقنى بېرە، ئىنشاللا. يەر بىلەن يەكسان قىلىۋېتەرمىز بۇ خىتايلارنى. شۇنداق كۈنلىرىمىزمۇ كېلەر بىر كۈنى.